سرخط خبرها. قمچیبک توشیف برای بحث مرز به دوشنبه اومد. جلب خارجی ها برای ارتش روسیه قانونی شد و افزایش قرضهای استعمالی ساکنان. سلام، روزتون بخیر باد بیننده های عزیز. برنامه نویدی بامدادی است که از دوشنبه تقدیمتان می شود. امروز 15 نوامبر. قمچیبک توشیف رئیس کمیته دولتی امنیتی ملی قرقیزستان برای شرکت در مذاکرات مرزی به دوشنبه آمده است. خبرگزاری رسمی خاور خبر داد که جلسه نوبتی مشترک هیئت‌های حکومت تاجیکستان و قرقیزستان اوید به معین کنی و علامتگذاری سرحدی دولتی دو کشور روز 14 نوامبر در شهر دوشنبه برگزار گردید. مذاکرات تحت رهبری سیموم یتیموف رئیس کمیته دولتی امنیتی ملی تاجیکستان و قمچیبک توشیف معاون سروزیر و رئیس کمیته دولتی امنیتی ملی قرقیزستان جریان گرفته است. از جریان مذاکرات تفصیلات بیشتر داده نشده، تنها ذکر گردیده است که جانب‌ها از نتیجه نشست پروتکل دخلدار امضا کردند. مقامات امنیتی دو کشور توافق کردند که جلسه نوبتی کمیسیه در قرقیزستان دایر کرده می شود. گفته شنیده قبلی یتیموف و توشیف آخرهای ماه سپتامبر برگزار شده بود که در نتیجه آن جانب‌ها برای بیرون کشیدن نیروها از منطقه‌های نزدیک مرزی و پورا برطرف کردن و من بعد نگذاشتن 8 دیدبانگاه مرزبانی از هر دو طرف توافق کرده بودند. تاجیکستان و قرقیزستان سالها باز برای تعیین و نشانه‌گذاری مرز جنجال دارند. از تقریباً 1000 کیلومتر سرحدی دو کشور بخشی از آن نامعین است. در درگیری روزهای 14 و 17 سپتامبر امسال از دو طرف ده‌ها کس کشته و صدها نفر زخمی شدند. با امضای یک فرمان ولادیمیر پوتین پرزیدنت روسیه به شهروندان خارجی اجازه خدمت در ارتش روسیه را داد. طبق این فرمان روسیه‌گی‌هایی که شهروندی کشور دیگر را دارند به خدمت دعوت می‌شوند. امر پوتین در این باره در سامانه رسمی معلومات حقوقی روسیه نشر شده است و طبق این سند ساکنانی که شهروندی کشورهای خارج یا حق اقامت در کشور دیگر را دارند به خدمت برده می شوند. همچنین بر اساس این تغییرات افراد بی شهروندی را هم اکنون در ارتش روسیه قبول می کنند. تا این وقت تنها شهروندان روسیه به خدمت حتمی حربی دعوت می شدند و خارجی ها را توسط قرارداد به ارتش جلب می کردند. بعد آغاز جنگ روسیه با اوکراین ولادیمیر پوتین با قبول قرار قانون‌های نو تلاش جلب ساکنان و شهروندان کشورهای دیگر به ارتش روسیه را دارد. آخر ماه سپتامبر پرزیدنت روسیه قانونی را قبول کرد که طبق آن به شهروندان خارجی امکان داده می شود که برای عوض قرارداد با ارتش روسیه به آسانی شهروندی این کشور را به دست بیارند. بر اساس این قانون همچنین خانواده و والدین سربازان هم حق دارند به طور امتیازناک صاحب شناسنامه روسیه شوند. حکومت‌های کشورهای آسیا مرکزی از جمله تاجیکستان به شهروندان خود هشدار داده بود که در صورت شرکت در جنگ‌های خارجی پس پنجره خواهند رفت. نیروهای روسیه 24 فوریه امسال به اوکراین حمله کردند. مسکو آن را عملیات نظامی می‌داند ولی کیف و غرب تجاوز می‌حسابند. روز دوشنبه 14 نوامبر پرزیدنت اوکراین ولادیمیر زلنسکی از شهر خرسون دیدن کرد. سفر او به اینجا پس از 3 روزی برآمدن نیروهای روسیه از خرسون به عمل آمد. در این مورد گزارش داریم که همکارم کایومرسیاتا تقدیم می‌کند. ولادیمیر زلنسکی رئیس جمهوری اوکراین روز 14 نوامبر در جشن رهایی شهر جنوبی خرسون از تجاوز روسیه شرکت کرد. هفته گذشته در زیر فشار نیروهای اوکراینی ارتش روسیه از این شهر که ماه فوریه اشغال کرده بود بیرون شد. در یک جمع آمدی با تنتنه در روبروی اداره حکومت شهر زلنسکی گفت: ما به صلح آماده ایم، صلح برای تمام کشورمان. رهبر اوکراینی به پیمان ناتو و به ویژه به ایالات متحده آمریکا اظهار سپاس کرد. او گفت که پایگاه‌های موشکی هایمرس آمریکا به جنگ در اوکراین تغییر جدی وارد کرده است. مردم زیاد با پرچم‌های اوکراینی به پیشواز زلنسکی برآمده بودند. خرسون در روزهای اول حمله روسیه به اوکراین اشغال شده بود. هفته گذشته روسیه 30,000 نظامیش را از خرسون بیرون کشیده در ساحل مقابل رود دنیپر مستقر نمود. خبرنگار ریترز که روز دوشنبه به خرسون سفر کرد میگوید که خدمات شهر نظم و ثبات و حیات معمولی را برقرار میکنند. Ми повинні були зняти всю проросійську агітацію.
ما باید ترغیبات روسیه را برکنیم و این کار را با خرسندی اجرا میکنیم. ما در اینجا شعارهای اوکراین را جای میدهیم. І тут на цьому місці будуть бігборди з символікою України. فعلا شهر خرسون از آب و برق و اینترنت محروم است، ولی ساکنان میگویند که از همه مهم آزادی است. ما آماده ایم چندی ضرور باشد برای اوکراین وزنینی را پشت سر کنیم. البته میخوایم که حیات معمولی زودتر برقرار شود. آب و برق اینترنت داشته باشیم و فرزندم به مکتب رود. باز هم با همه کمبودیا از پیشتر بهتر است. این آب را نه برای نوشیدن بلکه برای شستن دیگ و طبق میگیریم، میجوشانیم و استفاده میبریم. مثل آن روزهای اخیر مخابرات موبیلی شهر خرسون به طور منظم کار نمی کند، ولی ساکنان خرسون به خبرنگار ریترز اظهار امید کردند که آزادی باشد روزگار آنها نیز آباد خواهد شد. بانک‌های تاجیکستان در 9 ماه سال جاری به ساکنان به مبلغ عمومی 8 میلیارد و 902 میلیون سومانی و یا نزدیک به 872 میلیون دلار قرض دادند. بنا به اطلاع بانک ملی بیشتر قرض‌های استعمالی بوده بیش از 3.4 میلیارد سومانی را تشکیل داده است که نسبت به همین دوره سال گذشته 13% زیاد بوده است. همین طریق به اطلاع منبع به خواجگی قشلاق 1 میلیارد و 519 میلیون سومانی، صنعت 912.6 میلیون سومانی و به ساختمان 267.7 میلیون سومانی قرض داده شده است. بخش یک روز تاریخ از مهمترین تحولات تاریخی برای امروز 15 نوامبر خبر می‌دهد. 15 ноябри соли 1972 яке аз 9 чарха ё агрегати нерӯгоҳи барқи обии норак ба кор даромад. сохтмони калонтарин нерӯгоҳи осиёи марказӣ соли 1961 сар шуда буд. сарбанди 300 метраи он то соли 2013 баландтарин дар ҷаҳон ба шумор мерафт. аз лиҳози иқтидор бо нақшаи тавлиди 11200 миллион киловатт-соат барқ дар сол норак тавонотарин нерӯгоҳи осиёи марказӣ буд ва солҳои зиёд беш аз 70% барқи тоҷикистонро истеҳсол мекард, вале солҳои охир он танҳо то 3000 киловатт-соат барқ дар сол тавлид мекунад. 15 ноябри соли 1995 низомиёни дивизияи 201 русия бинои додгоҳ, додситонӣ ва шӯъбаи корҳои дохилии шаҳри Кӯлобро иҳота карда, афсари руси боздоштшуда бо гумони куштори як занро озод ва 4 ходими милисаро асир гирифтанд. кашокаш танҳо бо дахолати президентҳои Тоҷикистону Русия ҳал шуд. Русия ба Тоҷикистон 40,000 рубл ҷубронпулӣ пардохт кард, вале ба қавли таҳлилгарон ин ҳодиса огаҳие ба мақомоти тоҷик шуд, ки дар сурати бархурди манфиатҳо русия метавонад мустақилона даст ба амалиёти ҳарбӣ занад. мақомоти тоҷикистон моҳи ноябри соли 2015 гуфтанд наздики 1900 шаҳрванди ин кишвар ба сафи гурӯҳи давлати исломӣ пайваста дар қаламравҳои Сурияву Ироқ меҷанганд. бархе фарзанд, ҳамсар ва ҳам модарони худро бо худ бурданд. бовар меравад ки баъди пок шудани қаламравҳои ховари миёна аз ҷангҷӯёни давлати исломӣ аксари онҳо кушта шуданд, вале ҳамоно садҳо зану кӯдакони бесаробон мондаи ҷангҷӯён дар зиндону боздоштгоҳ ё урдугоҳҳои Сурияву Ироқ нигаҳдорӣ мешаванд. дар бонкҳои тиҷоратии Тоҷикистон субҳи имрӯз $100 амрикоӣ ба 980 ва ё 1000 сомонӣ иваз карда мешавад. қурби рубли русӣ бошад нисбатан боло рафта 1000 рубли русӣ ба 164 сомонӣ иваз шуда хариди он 165 ва 166 сомонӣ гуфта мешавад. қурби расмии Бонки Миллии Тоҷикистон барои имрӯз чунин таъин шудааст. бинандагони азиз, ин буд барномаи навиди бомдодӣ. давоми рӯз ҳамкорони мо дар барномаи сархат ва ахбор шуморо бо хабарҳои наву гузоришҳои бештар мунтазиранд. худо нигаҳбонатон.